السلام علیکم گلیں چاروکاں، پروگرام وشی سہب ءِ ما یک برے پدا شمئے وتی ہوسٹ مرجان عظیم شمئے دیما حاضریں۔ گلیں چاروکاں، چونکہ عید گواست، عید ءِ بازی تیاری مردماں کتاں اور بازی جاگہ مردم شتا وتی عید وشی سرا گوازینتے، وتی عزیزانی لوگا شتاں۔ اور آئی چہ رند شمارا ما اے گوشگ لوٹاں کہ انسان ءَ خدائے طرف چہ یک تحفہ ضرور ملی۔ جب انسان اے دنیا ءَ کئیت، یک انسان کو ضرور یک خاصیتے مان بی، بلے ہبر ایشی کہ آ خاصیت کسے ظاہر بکنتے، وت کسی مدد ءِ ذریعہ چی، یعنی کسی دلبڈی کسی ءَ کاں، اے خاصیت ظاہر بی، کسی وتی انچیں آئی توکا ٹیلنٹ بی کہ آ اے وتی خاصیت ءَ بھی دگہ مردمانی دیما ظاہر کت کاں۔ مروچی بھی ما شمئے گما، شمئے مئے ہمراہداری یک انچیں مردمے کہ آئی توکا بھی یک انچیں ماشاءاللہ ٹیلنٹ یا اللہ ءِ نیمگا چہ یک تحفہ ملتا کہ آ یک سینئر گشندہ ءِ، واجہ ءِ نام ءِ واجہ رحیم بلوچ، بیا واجہ ءِ گما گپ و تران کنیں۔ السلام علیکم واجہ، چون ئے تو، جوڑ ئے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ترا وش اتک کنیں ما وتی ما ہم انشاءاللہ باز خوش آں کہ شما لوٹائینت۔ بقول بلوچی تو گوشی کہ منی وشیانی کساس نیست کہ منی ڈول کمتر ءَ شرف دیگ بوت کہ ما شمئے دیما وتی فن و ازم پیش بکناں۔ منت واری تئی باز، ماشاءاللہ تئی توکا چوشیں ٹیلنٹ ہستے۔ ما خوش قسمت کہ تو مئے مرچی مراگش ءَ ساڑی ئے۔ اے واجہ ترا ما جست کنیں، انچو کہ ماشاءاللہ تو یک گشندہ ئے، تو اے چون اے سلسلہ اسٹارٹ کتا وتی، چون تو اے فیلڈ ءِ نیمگا اتکگے؟ اے فیلڈ اصل ءَ ما تقریباً تو بگو منی عمر بس انچو کہ مردم زان کہ ما انسانی ڈھانچہ بی، زان کہ بھئی منی 12، 13 سال عمر ءَ، مطلب ہما زمانہ ءَ بس ما بلوچی و خیر نہ جتا بیتا، رفیع صاحب ءِ گانا ما کمو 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 گنگنائینتا۔ ہمے اے سنگت ءِ کرا، آ سنگت ءِ کرا، آ اودا ہمے ڈولا۔ گڑا منی روگ بیت دبئی ہمانگو، آ اودا چہ کمو ٹیلنٹ زیادہ بڑت منی۔ انڈین فلمانی، مطلب خاص کر رفیع صاحب ءِ گانیانی۔ گڑا ہمے ڈولا ما اتکاں وتی سیرا۔ ادا ما کہ اتکاں منی پسندیدہ گلوکار مرحوم جاڑوک بیتا۔ خیر، کوہنیں دور شریں گلوکار بیتگاں۔ جاڑوک بیتا، غلام جان بیتا، کادک بیتا، ولی بیتا، عبدالعزیز گلوکار ہیں، ماشاءاللہ، اللہ عمر بداں۔ آ درو شتگاں، نی ما دو کس پش کپتگیں۔ عزیز و رحیم بلوچ پش کپتگاں۔ نی اللہ بزاں بارے دیما کئے پشتا کئے کس نہ زاں۔ بہرحال کوہنیں آواز، وشتریں آواز بیتگاں، انچو کہ جاڑوک بیتا۔ اور جاڑوک منی پسندیدہ گلوکار بیتا، گڑا ما وتی سیرا جاڑوک انوائٹ کو گوں وتی گروپ، یعنی میوزک۔ یعنی گروپ اتکگاں سیرا گانا جنگا۔ تو گڑا ہمشے اودا جاڑوک پروگرام ما منتخب کت۔ تو منی چیزے سنگت دبئی ءَ چہ اتکگ اتاں۔ چونکہ منی نوکیں لائن ءِ مردماں نہ زانتگا کہ ما گلوکاری آں یا گانا جناں۔ گڑا ہمے سنگتانی گوما ما ہور بیتگیں، دبئی ءَ جتا بیتا۔ اے لوگ ءَ، آ لوگ ءَ، آ سنگت ءِ جاگہ ءَ ادا۔ گڑا ایشاں بھئی منا گو کہ بھئی ترا لازم گانا جنگی ہے۔ من گو اے وڑ و شریں وڑے نہیں کہ من سالونک آں۔ یعنی سالونک وتی سیرا وت گانا بجنتے۔ عجیب لگی۔ گوشی نا، ترا جنگی ہر ڈولے۔ خیر ما ہمت کو، چارت برزا، آسمان اللہ یاد کو۔ بہرحال ما ہمشی جاڑوک جانا گو کہ ما لوٹاں گانے جناں۔ گوشی تو جت کنے؟ من گو کوشش کناں۔ گڑا یک گانے ہستا، من یک سنگت ایوب مرحوم، اللہ جنت نصیب بکن۔ آئی یک مات سر یک گانے بستگا، تو رنج مبی منی مات، من کہ رواں دبئی ءَ، ارساں مریچ تو پر من، زندگ بیاں مکایاں۔ تو ما کمو گنگنائنا نہیں اگر اعتراض مبی تو۔ نہ، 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 بالکل۔ ہاں، تو ہمے گانا ما جت تو یہ ہمے آواز اشکت اشاں، تو یہ کمو متاثر بیتا کہ یار ماشاءاللہ آواز۔ تو آ گانا اے ڈولا کہ تو رنج مبی منی مات، من کہ رواں دبئی ءَ، ارساں مریچ تو پر من، زندگ بیاں مکایاں، تو رنج مبی منی مات۔ تو یہ آواز چہ متاثر بیتا کہ ماشاءاللہ اشی آواز چو ما ریکارڈ آواز ہے یا فلمی انگے آواز ہے۔ تو آ ٹائم ما ماشاءاللہ جوان تھے، 70 ءِ گپ ہے تقریباً، 1970 ءِ گپ ہے۔ گڑا ہمشے منا انوائٹ کت شاں، بھئی تو مئے کلب ءَ بیا، ما ترا بلوچی گانے دیں۔ کئے ترا انوائٹ کو؟ منا رحمت علی ءَ، جاڑوک ءَ، غلام ءَ، درستاں تقریباً۔ گڑا اشانی کلب کلڑی ءَ استا۔ گڑا ما ہمشی اتکاں، گڑا ہمے گانا منا پہلا گانا دے کندانا، سراودی رندانا۔ اشی شاعر ات مرحوم حضرت شاہ، اللہ جنت نصیب بکن۔ اور دومی گانا خیر جانے گا، فیض محمد شاعر بچکے گا، جو نی کوئٹہ ہیں۔ اناں اے ٹیما ترا گوشتے کہ تئی توکا اے ہستے، صلاحیت ہستے، ٹیلنٹ ہستے، توکا تو گانا جت کت کنے۔ گڑا تو چی فیل کو، ماشاءاللہ تو پہلا چی بھی گانے ترا منا تو باز خوشی بیت کہ یار منی ما اے آواز وتی یعنی سنگت و دوستاں تک محدود کتا۔ اے وہ شرطنے اگر ریکارڈ بونی کم سے کم شنگ بی، منا پورا بلوچ زانا، بلوچ قوم منا زان، بلکہ اے آواز بارے کجا کجا تو زانے ماشاءاللہ بلوچ دنیا کنڈ کنڈ ہستا۔ تو منی یک نامی بھی، یک شہرتی بھی، یک عزتی بھی۔ اور آج کل انسان ہمیں چیزیں بھوکا ہے نا۔ و پدا دگہ بھی گپے، اگاں بلوچانی توکا انچیں ٹیلنٹے ہستے، چیزے آ بایدے ظاہر بکنتی، وتی قوم ءِ واسطہ بکنتی کہ مئے قوم ءِ توکا بھی چشیں مردم ہستے۔ بے شک، بے شک۔ بس منی ما الحمدللہ ہر جاگہ جتا، یعنی بلے چی کہ بلوچی کم، زیادہ رفیع صاحب ءِ آواز ءَ، منی گانا زیادہ محمد رفیع صاحب ءِ بیتگاں، چونکہ رفیع صاحب ءِ منی 68 ءَ چہ منی دوستی بیتا، دبئی چو شمئے دوستی بیتا، اے پہلا ملاقات کدی تقریباً 68 ءَ رفیع صاحب گوں وتی ساز و زیملاں گوں اتکاں دبئی ءَ۔ تو آ ٹائم ہما ہم ورنا اتاں، سیرا چہ ساری گپے۔ تو منی سنگت ءَ لوٹائینتگا، آ ہمے سنگت ءَ بی پی کلب ءِ ممبر ءَ عباس خان نام تے۔ تو رفیع صاحب لوٹائینتا، اودا گڑا منی تعارف کنائینتے رفیع صاحب ءَ کہ یہ آپ کی طرح گاتے ہیں تھوڑا بہت۔ تئی ڈولا جان۔ گڑا رفیع صاحب منا تھوڑا سا گائیں۔ گڑا رفیع صاحب یہ گانے کسانی ما چو ہلکا پھلکا ما بارگی گٹا ٹائم ما چو گنے۔ گڑا ما جا سوہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ تو مطلب یہ گانا چہ کم زیادہ متاثر بیت، تو ہمدا چہ مئے دوستی شروع بیت۔ یعنی پہلا بار تو یہ گانا جا متاثر بیت، واقعی تئی آواز ءِ توکا یہ پہ آئی آواز ءِ رنگا۔ باز متاثر بیت رفیع صاحب۔ اور رفیع صاحب ہستا بھی یک شریں نیکی انسانی ءَ۔ پنچ وقت نمازی، یعنی یک فرشتہ ءَ تو بگو، کسی برائی نہ کتگی اور سیدھا سادہ ہیں مردمی ءَ۔ تو گڑا دومی چکر ات 73 ءَ رفیع صاحب۔ گڑا ما دوبارہ ما ہمچہ ملاقات بیتیں، گڑا من وتی ٹیلی فون نمبر، ایڈریس وغیرہ داتی۔ تو منی فرسٹ جو بمبئی ءَ روگ بیت، گڑا 73 ءَ تقریباً۔ 73۔ اور گڑا سنڈے ءَ من رفیع صاحب ءِ لوگ ءَ بیتگاں۔ باقی روچاں منی سنگتے بیستا، ابھی فلم اسٹار یا جونیئر محمود یا محمود کامیڈی ءَ۔ تو ہمشانی کرا بیتگاں، ہمشانی لوگ ءَ۔ گڑا محفل بیتا ہمشے کہ سنڈے ءَ گڑا ما رفیع صاحب ءِ لوگ ءَ بیتوں، چونکہ سنڈے ءَ ریسٹ بیتا۔ گڑا ہمودا ورگ مرگ وارتا، گڑا ہمائی ءِ کرا مسیت ءِ لوگ ءَ بیتا، بنگلہ ءِ توکا نماز ونتا، ماشاءاللہ ما بانگ داتا۔ رفیع صاحب بانگ ماشاءاللہ ما عرفات ءِ میدان ءَ داتا بیتا۔ اسپیکر ءَ ما حج بھی کتا، چکانی گوما مات پت بھی حج ءَ دیم داتا الحمدللہ۔ تو یک شریں شرف خدا حاصل کتا کہ ما اودا بھی عرفات ءِ میدان ءِ توکا، لاؤڈ اسپیکر جو ہے نا، تئی بیٹری، ہمودا ما ماشاءاللہ کسی خوش قسمتی کہ اودا بانگ بدن۔ اور بانگ ءِ منا انچو شوق بیتا کہ ما تقریباً انڈیا ءَ چشیں جاگہ نہ، یا تو بگو بحرین بیتا یا قطر بیتا یا سعودیہ یا ہر جاگہ ما بانگ داتا۔ پاکستان ءَ بھی بازیں مسیتاں تا، بلکہ ما فائیو اسٹار ہوٹل یل داتگا مدراس ءَ۔ چیا منی شوق، گوشی اچھا کھاؤ اور اچھا گاؤ۔ یعنی شر ورگ اور شر گانا جنگ۔ تو مدراس ءَ ما فائیو اسٹار ہوٹل یل داتگا، ما اتکگا مسلمانانی ایریا، ماؤنٹ روڈ، اودا مسیت بھی ہا، ماشاءاللہ ما بانگ داتا، اودا ما نماز وانتا وتی پنچیں وقت ءَ۔ بس منی ہمے شوق بیتا۔ شری واجہ، ادا ما ترا دگہ بھی چیزے جست کنگ لوٹی، انچو کہ محمد رفیع تو شے بازیں زبان ءَ یہ گانا جتا۔ تو اے مارا بگو کہ بلوچی توکا بھی کدی گانا جتا؟ بالکل، ما رفیع صاحب ءَ ما ادا منا یاد ہے، منی وتی مردمانی سیرا نوکیلے نا، حاجی عمر، آئی بچک ءِ سیرا گڑا ما ہمدا ریکارڈ کتگا، ظہور زیبی ءِ میوزک ءَ۔ آ باز آ ٹائم آواز ماشاءاللہ تو زانے انسان ءِ عمر ءِ لحاظ ہے نا اصلا۔ اور تو گڑا ہما ٹائم ہم ما کیسٹ ما بور رفیع صاحب ءَ دا۔ من گو تو دنیا ءِ تمامی ملکانی، مطلب تمامی زباناں تو گانا جنے، بلے یک قومے ہست بلوچ، جو دنیا توکا مشہور ہیں۔ مطلب ہستیں ہر جاگہ آئی ہستاں۔ تو لہذا اگر یہ گانا جنے تو آنا چچو خوشی بی، باز خوش بیاں تو خوشی مشکل نہیں۔ گڑا یاسمین آئی جنک کسان آ ٹائم ءَ۔ گڑا ہمیشہ ٹیپ ریکارڈر آرت ءَ من نشتگیں مجلس ءَ رفیع صاحب ءَ۔ تو آئی ءَ ہمے گانا ما اشکنائینت کندان ءِ سرا وتی رنگ ءَ۔ نی آئی ءِ میننگ شاعری ہچ بھی نہیں نا۔ شاعری کوئی معنی نہ داری، چہ کندان ءِ سرا وتی رنگ ءَ نا۔ شنی ما چتو یار اردو توکا بیارا۔ گڑا ما وتی طرفا چہ انچے بس اللہ معاف بکا۔ ما گو یہ گانا ءِ میننگ ایشے کہ یہ زلف اگر کھل کے بکھر جائے تو اچھا، اس رات کی تنہائی سنول جائے تو اچھا۔ اچھا، اچھا، یہ عشقی گانا ہے، وہ۔ گڑا نی رفیع صاحب کہ واجہ یہ گانا سہ رند اشکتے۔ آئی میننگ ما سمجھا تے ڈول ڈول۔ نی رفیع صاحب کہ شروع کو گانا، سبحان اللہ۔ آئی وتی انداز سرا، کندانا سرا وتی رندانا، تئی سیاہ ماریں، ہائے، بابا ہائے بھی کتے نا۔ ہاں۔ زلفانا من جا کتے منا دیوانہ۔ من گو یہ گانا کاش رفیع صاحب انتقالا چی، بس اللہ تعالی راضی نہ آ، ہاں، صحیح۔ فرشتہ راضی نہ تا۔ ورنہ آئی ریہرسل کتگ، آئی خیال ہے کہ ما اے رندی میں مزنیں گروپے روگیں پاکستان ءَ، بحرین ءَ، لندن ءَ۔ انا پدا گڑا آئی پروننسیشن بھی صحیح بیتا، اشی سرا گانے بالکل، آئی بلوچی تلفظ، الفاظ دراتکگاں، بالکل، ماشاءاللہ، پشتو ما رفیع صاحب سندھی بھی جتا، ہاں۔ پشتو جتا، ملباری گانا جتا رفیع صاحب۔ یعنی مہو ملباری گانا سکتا دو گانا۔ ہاں۔ اور مطلب، ایک، یعنی یہ عبور ہے تو ہر چیز سے زیادہ، یعنی مطلب اور کرے تو لازم سکے۔ یعنی ملباری زبان درستاں چہ ہارڈ زبان ہے۔ ہاں۔ بلے ما دو گانا سکتا برابر۔ بلکہ ملبانی دیما جنا وت پریشان بے کہ تو، یہ تو چی، یعنی تو چطور سکتا تھا؟ ہاں۔ اور تلفظ مین چیز تلفظ ہے۔ تلفظ مین یعنی چیز سندھی میں جنا منی تلفظ ظاہر نبی کہ ما بلوچی ہاں۔ ہاں۔ یعنی ملباری تو പാവാട പ്രായത്തിൽ നിന്നെ ഞാൻ കണ്ടപ്പ് താമരമൊട്ടായിരുന്നെനീ. ملباری تو گئے۔ ایشی مطلب چی تو نہیں گو؟ یہ گوشی یعنی جنکے مطلب خوبصورت انچو کہ کنول نبی پھول، ہاں۔ جو دریا آپ تو گئے، ہاں۔ گوشی ہمائی ڈولا انچو صاف ستھرے اور روگے ہوتی میدانا چنڈگے اور آپ رچگے۔ گوشی تو ہوتی میدان چو مچنڈ کہ آپ یعنی دگرانا ملگی، ہاں۔ یہ آپ منا بلگا، دگہ کس ملگی۔ صحیح۔ تو ہمیں ڈولے میننگ I ہے۔ ہاں۔ دو گانے آئی تو۔ دو گانا تو سندھی تو گئی ما جانا، ماشاءاللہ پشتو ما جاتا، خیال محمد خان ہے، وہ پروگرام کتا بحرینا۔ آصف خان، بدر منیر جو وفات بیت بچارے، عمر دراز، اشانی ما بحرینا پروگرام کتا بیتا۔ تو الحمدللہ، بس ہر چیزے سرا تو کہ آئی سرا زیادہ تو توجہ دے تو لازم ترا آئی عبور حاصل بی نا۔ اے واجہ تو اے بگو انچو کہ شما مطلب باز اردو گانا جتا، اردو نیمگا بیتگے، جی۔ تو بلوچی نیمگا شما چو اتکگے؟ بلوچی من ترا گوشاں، منی ہمیں سیرے من ترا گپ جتگا۔ ہاں، یعنی ادا چہ تو اسٹارٹنگ کتا، پدا آئی چرن تو کنٹینیو کتا۔ کنٹینیو گڑا ما اتکگاں دبئی ہر وقت ما یک کیسٹے بنائیں تا، مثلاً چار گانا، ہشت گانا، ہمیں ڈولا۔ من باز نہ، منی تک کوئٹہ ما بھی تقریباً منی خیال ہشت گانا، 10 گانا کوئٹہ رے ٹی وی ہوں ما جتا بیتا، دو سے رندا ما جتا بیتا۔ تو بلوچی مطلب زیادہ نہ منی گانا۔ باز کم اور گانے ادا بھی ما بنائیں تا تی ای ایم، چیزاں تی ای وی ایم، ادا چی ما اسٹوڈیو دو سے کیسٹ بنائیں تا ہوتی الحمدللہ۔ اے واجہ تئی گوما گپاں ما کنٹینیو کنیں، دما بریک ءِ وہد اتکا، بریک ءَ چہ پد ہمے گپاں تئی گوما کنگ ءَ تئی پد ترا جست کنیں۔ جی، جی۔ بولے چاروکاں ادا زیری ما گونڈیں بریکے، بریک ءَ چہ پد ما جلدی کائیں، ہچ جاگہ مروتا، مئے گوما ببیتا۔ وش اتک کناں شمارا بریک ءَ چہ پد، انچو کہ ما واجہ ءَ ما گپ ءَ اتیں، واجہ ءَ گوں وتی کہ چون آئی ءَ اردو گانا اسٹارٹ کتا، چون بلوچی اسٹارٹ کتگی، چون گانا ءِ نیمگا اتکا اور وتی سیرا فرسٹ ٹائم پہلا وت گانا جتگی کہ آئی سنگتانی خواہش بیتا کہ گانا جنگے اور نی پدا آئی انگت کہ بازیں جاگہ گانا جتا، انڈیا ءَ شتا، انچی ملکا گولتا، نی بیا واجہ ءَ جست کنی کہ کجا کجا گولتا اور کجام گانا آئی ءَ گیشتر پسند ایں۔ اے واجہ نی ما ترا اے جست کنیں، انچو کہ محمد رفیع باز گانا ترا پسند آ، ترا اے گانا کجام پسند ایں؟ رفیع صاحب چونکہ گانا منی خیالا تقریباً تو بگو چاہے کامیڈی بھی بی یا مطلب گیت غزل وغیرہ، پاپ سانگ کوئی بھی بی، آئی آواز تو قدرت ہے، انچیں مٹھاس زیادہ، بلے زیادہ زیادہ رفیع صاحب جو گانا پسند بیتا، آ فلم دلاری گانے، سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ ہاں۔ گڑا ہمے گانے تو کم مارا گنگنائیں کنے۔ چلو مشکل نہیں۔ سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے، جہاں کی رت بدل چکی، نہ جانے تم کب آؤ گے، سہانی رات ڈھل چکی، نہ جانے تم کب آؤ گے۔ ایماندار واسطہ انچو کافی ہے۔ صحیح ہے۔ یعنی یہ گانا یہ بھی پسند بیتا۔ یک یہ گانے کہ وہ دنیا کے رکھوالے، بیجو باور ہے گانے۔ بلکہ شما نہ اشکتا شاید۔ ہاں، گڑا ہمائی بھی کمو گنگنائیں۔ ہرشی کہ بھگوان، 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 او دنیا کے رکھوالے، سن درد بھرے میرے نالے، سن درد بھرے میرے نالے۔ آس نراش کے دو رنگوں سے دنیا تو نے سجائی۔ ہمیں جو تھا، یہ بھی گانا باز پسند ہے۔ چہ آ گانا رواں واپس۔ اگر ما پورا بجنا نے، گڑا آ گانا رواں نا۔ ہاں۔ کہ ٹائم باز کم ہے نا۔ یعنی یہ گانا دوئیں پسند بیتگاں۔ باز، مطلب گانا تو باز پسند اور یہ زیادہ وتی گانا اشکتگاں۔ ہاں، دگہ ادا من یک ترا گپے جست کنگ لوٹاں کہ آواز و انچو کہ مگو اللہ نیمگا چہ یک نعمتے، انچو کہ بازیں انچو گشندہانی آواز انگا تک، یعنی جوانی چہ لے کر انگا تک یعنی آواز انچو سے لتا ءِ بچار انگا تک آئی آواز کسانیں جنکی آواز لگی کہ جب آئی اسٹارٹنگ کتا انگا تک انچوشی۔ گڑا مئے مطلب بازیں انچیں مردماں، بازیں قوم ءِ مردماں، بلوچانی توکا بھی انچیں آوازاں کہ شروعات آئینی آواز باز اچھی خوبصورت بی، بلے عمر جب آئینی گیش بیان بی، گڑا آئینی آواز کموکے چینج بی۔ وجہ چی؟ ریاض ہے، ریاضت۔ چہ ریاض آواز واسطہ باز، انی ما، منی چیسٹ ہے، آواز چیسٹ ہے، گلا الگ ہے۔ یہ سونو وغیرہ یا ادت نارائن، ادھر منی سنگت شریں منی دعا سلام۔ حتی شاہ رخ خان تک بگو، یعنی منی پورا فلم منی کرا است ہے۔ ہر وقت دبئی رکھا ہے، منا بیچارہ گوشا۔ تو مقصد اسی کہ ما ریاض زیادہ کتا چیسٹ ہے۔ اور منی حقیقتاً استاد غلام علی خان صاحب ہے، جو لاہور غزلانی شہنشاہ ہے جو۔ ایشی پروگرام دبئی ءَ باز کنائینتگا، معین اختر ءِ تھرو یا عمر شریف ءِ تھرو، شاہ منا لوٹائینتا ایشی محمود اشانی پروگرام بوتا۔ اور یہ بھی مطلب گوشاں کہ دبئی ءِ توکا بنگیج میوزک ءِ منا چی بیتا۔ چی آ وقت کہ من 58 ءَ شتگاں، آ ٹائم مردم نہ بیتا۔ بلکہ آپ ورگا نہ بیتا۔ ما ایوکا بیتگاں، منا شوق بیتا، اے لوگ، آ لوگ، آ سنگت ہے، آ سنگت ہے۔ گڑا خلیج ہوٹل ءَ ما جت گروپ میوزک ءَ گوں۔ اودا چہ نی مردماں دیکھا دیکھی توکا، گڑا ہوٹلانی توکا گانا بجانا شروع بیت اور مجرا اور ڈانس وغیرہ یعنی شروع بیت۔ پہلا ہی نہ بیتا ہوٹلانی بالکل نہ بیتا۔ گانا۔ یعنی ایشی ءِ مصیبت اللہ منی سرا داتا کہ منا چہ شروعات بیتا شادی دبئی توکا خاص کر، بلکہ پورا یو اے ای توکا۔ نہ خالی دبئی، ابوظہبی، راس الخیمہ یا فجیرہ یا کلبہ، ہر جاگہ ہوٹل است۔ چو تو اسٹارٹنگ کتا، انچو سجی مردم تو پہلا چہ گوشتگن کہ بیائے چوشی پروگرام ما کنگے۔ شوق بیتا نا۔ انگا ہوں من دبئی ءَ منی وتی لوگ الگ کمرہ۔ ما کسی ءَ وتی گوما اور نہ کناں۔ حالانکہ منی چوک ہم اوداں، درا اوداں۔ ما وتی سنگتاں وت فون کناں کہ بیا یار منا بشکنے خدائے واسطہ، بلکہ ورگش بھی وارینا۔ بس یک شوق ہے نا۔ آ کایاں بیچارہ، ما خیر مذاق کنگا بلے، انچو بھی کایاں گڑا مانا ورگ، مرگ درو چیز کناں نشتگاں شپا، بلکہ منی کرا وپساں بھی 15، 20 مردماں کایاں تے، لاتے راس الخیمہ، لاتے ابوظہبی چے، لاتے العین چے کایاں فون کناں کہ رحیم صاحب ما ترا باز ٹائم نہ اشکتا۔ و چیزے بلوچی گانا اشکناں یا زیادہ تر رفیع صاحب گانا اشکناں۔ گیشتر بلوچی نیمگا شما چیا نہ اتکے؟ بلوچی توکا ما لوٹاں بیاں، بلے انچو کہ ادے جو ڈیلراں شما، ادے جو چی گوشنتے ما اسپانسر وغیرہ جو ریکارڈ کناں ڈیلراں یا ڈسٹریبیوٹر گوشنتے چی، اے گوشاں بھئی تئی آواز بلوچی آواز نہ۔ چلی چتو بلوچی آواز نہ۔ انی ما بلوچی گانے جتگا تئی واجہ مبارک قاضی ہے۔ بلوچی یعنی دھنے، مطلب اشانی ما کما گنگنانے۔ ہاں، گنگنانے۔ پرچے نالے، پرچے نالے کپودر سبزے، منا یاتاں گلے پرینے۔ یہ بلوچی دھنے نا؟ ہاں۔ تو آواز تو ہر ڈولے ٹن دے ٹن بھی نا۔ نہیں، آئی کوالٹی استے کہ آئی کوالٹی اور بیس اور گرام ہمیں ڈولے کم اردو وڑ ہیں۔ چونکہ میں جو گشندہ ہیں، ہرچی عارف ہیں تو نور خان مرحوم بیتا یا سبز کے نام تے، سبزل سامی بیتا یا تئی واجہ نصیر ہیں۔ یہ درو منی دوست ہیں، بلکہ یہ منی عزت کنا، منی احترام کنا۔ منا ہر وقت منی استاد گوشاں منا درو۔ چے کہ ما کوہنی گشندہ ہیں نا، مطلب چے۔ آ جونیئر ہیں، ما سینئر ہیں، بلے منی درو احترام کنا۔ وجہ حالانکہ منا وتی قوم ہے، ما وتی، اگر منا وتی قوم ہے، ما دوستی ما بیتے، انچو کہ ادا ما پاکستان ہوں باز انچے مردم منا گوشتا کہ تو یہ بلوچی نام وتی اٹائن، ترا ادا چانس رسی۔ ما گو ما اے چیزے بھوکا نہ، الحمدللہ۔ منی تنخواہ شر ہیں۔ ما یک، منا ایشی شوق ہیں۔ ما ایشی چی چیزے کمائیں تا نا انگا تک۔ اگر ما بلوٹاں، ما پروفیشنل بنت کنا، بلکہ ورلڈ ہے پورا رفیع صاحب ہے۔ من بلوچی ہے بلکہ کمزور ہاں، بلے ما رفیع صاحب گانا پورا ورلڈ توکا جت کنا، الحمدللہ رب العالمین۔ ہمائی آواز ہے۔ بچے ادا چہ تو بلکہ مردم منا اے لقب، کامیاب بی، منا اے لقب انڈیا چہ رستہ روح رفیع۔ روح رفیع۔ دبئی ءَ ہوں منا روح رفیع لقب رستہ۔ اور رفیع صاحب ءِ جند ءَ دپ ءَ وت منا گشتہ وقتے آئی ءِ جنک ءِ سیر ءَ من جتگ ءَ، بابل کی دعائیں لیتی جا، جا تجھ کو سکھی سنسار ملے۔ ہاں، یعنی اسٹیج ءَ جتک منا گلائش کتگے، منا چکتگے گلائش کتگے۔ ہمشی ءَ کمو گنگنائیں کہ اود تو چو جتا مارا انچو نہیں۔ بلے آنی من میوزک تو جتا۔ ہاں۔ خیر انچو موشانے۔ اے بغیر میوزک ءَ بھی جنگ بھی۔ ہاں۔ بابل کی دعائیں لیتی جا۔ گریتگے نا؟ جا تجھ کو سکھی سنسار ملے، میکے کی کبھی نہ یاد آئے، سسرال میں اتنا پیار ملے، لاڈوں سے تجھے پالا میں نے، کلیوں کی طرح، پھولوں کی طرح، میرے باغ کی ہے نازک ڈالی، تجھے ہر پل نئی بہار ملے، میکے کی کبھی نہ یاد آئے، سسرال میں اتنا پیار ملے، بابل کی دعائیں لیتی جا۔ حقیقت گریتہ رفیع صاحب۔ باز ہی وشی۔ جنک ءِ سیر ءَ دی۔ ہاں۔ پروین۔ اچھا، آئی چکانی نام، منی چکانی نام سیم کتگ۔ ہاں، سیم کتگ، شمئے دوستی بیتا کہ آئی چکے نام بھی بچکانی نام، جنکانی نام درو یک۔ یعنی اے گانا جتگی، انی گانا بچا، یعنی گروک بھی، تو شے گریتگی۔ گریتگی چیا، جنک ءِ سیر بیتا نا۔ ہاں، صحیح۔ پدا اے گانا تو جتا۔ اچھا، منی جنک ءِ سیر ءَ، ہاں۔ منی جنک ءِ سیر ءَ، من نشتگ اتاں وتی حال انچو۔ الوداعی ٹائم ءَ جنم، جنک روتی لوگا۔ یقین کنے، من ترا چی بگوشاں، رفیع صاحب ءِ گانا ءَ، آ بھی انچیں ما گوشی کہ گھر سے ڈولی چلا لاڈلی کا، انچو منی حلقہ چہ در ات۔ گھر سے ڈولی چلا لاڈلی کا، کیا نظارہ ہے یہ زندگی۔ ما انچو گریت، یقین کنے، یہ درستاں من گریوائیں۔ نی منی سرا گوشاں تو گنوک ئے، ترا چی ئے؟ من گو من نزاناں چتو یہ منی حلقہ چہ در ات اور من در اتکاں ڈنا اور یہ گانا جا۔ جنک، درزگواراں، ماتا درستاں گریت، یقین کنے۔ اے گانا قدرتی یک جذبہ یک نا۔ جاناں تی پتہ پت، یعنی کہ اے گانا بجنتی آبر وہ دگری نا۔ یعنی تو بچار کہ ڈنی مردم گریواں، گڑا وتی اولاد یا وتی تئی جنکیں یا تئی لوگیں یا تئی جنکاں آ دگہ لازم گریواں نا۔ ہاں۔ اور چشیں ٹائم خاص کر وتی، یعنی وتی مات پتاں یل دے روگے۔ سبحان اللہ۔ بچے، اے بھی ہمے ٹائم ءَ تی ذہن ءَ ات کہ جنکے قدرتی، یعنی واللہ یقین کنے، اے نہیں کہ میں جان بوجھ کے کو یا منا کسی بشکن، بلکہ محفل ءَ جتا بیتا۔ بلے بس قدرتی منی ذہن ءَ کہ بغیر میوزک، انچو من در اتکاں، انچو منی دپا در ات اور درو گریوان، ما وت بھی تقریباً نیم گھنٹہ تک منی ارس بند نہ بیتگا۔ جنک جو ہستے دوستیں چیز، چو بچک بھی دوستیں چیز، بلے جنک زیادہ چونکہ آ مہمان ہاں۔ ہاں، مہمان ہاں۔ کم روچے مہمان ہاں، بلے لاتی شریں لوگاں رواں، ہاں۔ خوشحال ہاں، اور لاتی بزگ ہاں، بزگ بھی ہاں۔ بلے اللہ فضل و کرم میں وتی نیت وجہ چی، ہاں۔ انچو کہ میں اخلاق ہر کسی کو شریں، میں چک بھی الحمدللہ ہر جاگے ہاں۔ چاہے تو بگو کراچی ہاں یا دبئی ہاں، بلے الحمدللہ خوشحال ہاں، اور اللہ تعالی آنا شریں لوگ داتا، اور ہر وقت خوش ہاں۔ اور بلکہ آنا فخر ہے کہ ما رحیم بلوچ زامات ہیں۔ چونکہ یک زمانے ما وتی پت پیرکانی ناما زانگ بیتگیں۔ انی اگر منی قوم، منی راج یا منی مردم آ منی ناما زانگ بہ کہ ما رحیم بلوچ چکیں یا ناکوزتکیں یا تریزتکیں یا گوارزتکیں، ہمے ڈولا۔ واجہ تی گپ باز وش، بلے تو بریک وہدے اتکا، بریک چہ پد پدا تی ما گپا کنٹینیو کنیں۔ گلیں چاروکاں، ادا زیری مئے گونڈیں بریکے، بریکے چہ پد ما پدا کائیں، ہچ جاگہ مروتاں، مئے گوما ببیتاں۔ وش اتک کناں شمارا بریکا چہ پد، انچو کہ ما واجہ ما گپا اتیں، واجہ وشی وشی سوت مارا اشکنائینت وتی اردو ءِ توکا و پدا بلوچی توکا بھی مارا کمو مارا سنائینتی گانا۔ نی ما واجہ بہ گیشتر جست کنی کہ آئی کجام، انچو کہ گوشتی منا یک گانا پسند ہے، محمد رفیع بھی گانا پسند بیتا و پدا واجہ انچو ایک ما دوستی باز بیتا کہ آئی لقبے بھی داتگے، روح رفیع کے نام لقبے آئی داتگے۔ نی بہ واجہ ما گیشتر گپ و تران کنی۔ اے اصلا میوزک ٹریکس را۔ ہاں۔ منی کرا میوزک ٹریک است۔ ہاں۔ من چہ بمبئی آرتگا نا۔ ہاں۔ نی میوزک ٹریک جو ہستے ما آئی چالو کنا ڈی وی ڈی توکا۔ تہا آئی کنیکشن کنا اسپیکراں گوں۔ ادا چہ ڈی وی ڈی چالو بی اور منی کرا سیٹ ہستے ایکو مائک یا کسانی دو اسپیکر، نی آئی توکا ما ہور جننگو۔ چونکہ آئی توکا صرف میوزک آواز نہیں، آواز ما وتی آئی توکا شامل کنا آواز۔ تو پدا چون یعنی میوزک آئی توکا چہ آئین بی آواز تو وتی بس شامل ریکارڈ بی نا۔ ریکارڈ بیان بیان تی۔ آئی توکا ریکارڈ بی آ۔ منی آواز اور میوزک دے ہور بیا، ریکارڈ بی آ۔ پدا وتی تی انچی کیسٹ ہستے؟ بالکل منی ہستے، کیسٹ باز ہستے ہو۔ سی ڈی ہستے، منی ویڈیو ہستے، آڈیو ہستے، ویڈیو بیتگا پارا۔ پدا تو کجام کجام جاگہ شتگے ریکارڈ کنگا بلوچی گانا؟ بلوچی گانا زیادہ ما کراچی ریکارڈ کتگا اور دبئی بھی باز جاگہ ما ریکارڈنگ کتگا۔ انچو کہ یہ گانا، یہ کیسٹ سی ڈی ہستے بلوچی جوانی، وشے شپے ما واب تھا۔ یہ ما درو دبئی ریکارڈ کتگا۔ کوئٹہ اے بی ٹی وی شتگے تو ریکارڈ کوئٹہ ما تقریباً پنچ شش رند اشتگا، بلکہ ہما زمانے ہم اشتگا تو 70، 72، 73 آ۔ اودا ہم ریکارڈنگ بیتا۔ ہاں، پدا کوئٹہ بلیک اینڈ وائٹ دورا۔ بلوچی گانا ریکارڈ نہ، درستاں ساری بلیک اینڈ وائٹ دورا کراچی آ، سندھی گانا ما دو جتگا۔ یک سولو، یک ڈیوٹ۔ اعجاز علی مکیلی صاحب پروڈیوسر آ زمانے آ۔ مگو اردو بدے منا سندھی اشتا، مگو مشکل نہیں۔ سندھی بھی میں وتی زبان ہے۔ تو او ما اردو ہوں جتا، سندھی بھی جتا۔ کوئٹہ کجام ریکارڈنگ کنیں تا تو؟ کوئٹہ ہی ما باز جتگا تقریباً، منا نی چو یاد نہ، بلے تقریباً باز ہاں۔ تقریباً 18، 19 گانا ما جتا کوئٹہ۔ آئی مطلب آڈیو ویڈیو دو کتگ ما۔ ڈنا برتگے آؤٹ ڈور شوٹنگ وغیرہ کتا مطلب۔ اے واجہ دگہ من ایک سوال اترا جست کنگی، کجام کجام ملکا تو شتگے گولتگے اور چونے چونے مردمانی متی ملاقات بیتا؟ منی تو انڈیا توکا تقریباً ما انڈیا چشیں جاگہ نے جو ما پروگرام نہ کتا۔ مزنیں مزنیں ایکٹرانی گوما، انچو امیتابھ بچن تو بگو یا بگو امجد خان یا شاہ رخ خان وغیرہ، سلمان، اشانی گوما۔ شاہ رخ خان جی دبئی آتکے کتا، جانی لیور آ، منی تعارف کنائیں تائینی گوما۔ گڑا اودا ہم من جتگا سی ڈی، وتی ٹریک سر گانا۔ تو ہمودا چہ میں یک دیر تعلق بیتا۔ عامر خان لوگا ما پروگرام کتا بیتا۔ عامر خان بلکہ سالگرہ بیتا۔ ہم من جتا، آئی پت منی شر سنگتے، عامر خان، طاہر حسین۔ یہ دو برات بیتگا، ناصر حسین اور طاہر حسین۔ طاہر حسین ناصر، کیا نام انت، عامر خان، عمران خان ہی چوش انت۔ عامر خان پت بیتا۔ تو آئی ترو منی دعا سلام بیتا۔ اکشے گما بھی بمبئی ہمیں ملاقات بیتا۔ انچو آ چو زانتے بلوچی بھی یک قومے یا زبانے یا بالکل ہستے نا۔ چطور نہ زانا؟ انی کی جنریشن رو درو زانا ماشاءاللہ۔ بلکہ کوہنے زمانے مردماں زانتا بیتا کہ بلوچستان یک ملک ہے۔ چی ڈریسنگ بلوچی یعنی الگی۔ نہ، نہ، زانا بالکل۔ چیزے بارے چی گوشنتی؟ من گوشاں آ زانا کہ بلوچستان یک حصہ ہے، آئی نیم پاکستان ہے اور نیم ایران ہے۔ زانا بالکل۔ ہاں، بالکل زانا آئی۔ تو کدی اینا بلوچی گپ کوتا؟ بلوچی گپ وخ، بلوچی، ہاں، بلوچی، بمبئی توکا پورا یک منطقہ، یک محلہ ہے بلوچانی۔ ماسی نوری، عبدالصمد، ماسی زلیخا، ماسی نظر۔ اور منی جاگہ نندگے ہمودا بیتا زیادہ۔ اندھیریا۔ انا، اے من ترا جست کنگا، جیسے انچی فلم اسٹار آں، ایشاں کدی بلوچی گوشگے کوشش کتا، یعنی کہ تو آئینی ما ملاقات نہ، بلوچی چو نزانتے کہ شاید مامی چو گوشتا کہ بلوچی پرشن زبان ہے، چونکہ فارسی گوشتگاں، انچی ورڈ گوشتگاں کہ ہاں، چو ما گوشتگاں، رفیع صاحب گانا ہے ما باقاعدہ گوشتا بیتا، راجندر کمار منی سنگت بیتا۔ انا، اے جو نوکی میں فلم اسٹار ہیں، ایشانا تو گوشتا کہ بلوچی گپ کے اے ورڈ استے بلوچی تو ایشی۔ ہاں، ہاں، منا گوشتے کہ بلوچی زبان فارسی آگو ملی۔ اور اے الفاظ ہیں بلوچی توکا، مطلب بیا، یعنی بیا، یعنی بیا، آؤ، بیٹھو۔ یار، گوشی، یہ تو بالکل ایزی زبان ہے۔ مگو ہماری زبان، مگو میں زبان جو استے پرشن، مطلب فارسی آگو زیادہ ملی۔ اے تو چو بھی گوشتا چونے، چوڑے، رڈے، ہاں، ما چو گوشتا، ما چو، چی، ما گوشتا، ما ہمیں الفاظ تھا، بلوچی میں شمے شہدے زبان ہے۔ ما گوشتا، واجہ ادا ما ترا گوشگ لوٹیں، چونکہ میں ماشاءاللہ تی دیوان باز وشے، میں لوٹی کہ تو میں گلے چاروک یک بلوچی گانے اش بکنے۔ کیا؟ گلے چاروکاں، میں چاروکاں، یک بلوچی گانے۔ ہاں۔ بلوچی گانا ہمشے کہ ما جتا بیتا، وشیں شپے ما واب تا۔ ہاں۔ ما ایشا گنگنائے نا۔ ہاں۔ چو رندا گڑا یہ ٹریک استا، ہاں۔ ما ٹریک کے ذریعہ جنین انشاءاللہ۔ ہاں۔ کدی گڑا ہمشی کم۔ گنگنائے نا۔ اچھا، ایشانی دن جو بنائیں تا، ہاں۔ یہ ہرچی گانا ما جتگا، ہاں۔ ایشانی دن واجہ سدیر بلوچ، ہاں۔ منی شریں سنگتے، شریں براتے منی، اور شریں ازمکارے، مطلب شریں میوزک ڈائریکٹرے۔ ہاں۔ چو نور محمد نورلے ما چیزے دن جتگا، استاد ستار شفیع ہم ہستا اشتوکا، ہاں۔ ستار شفیع یعنی چیزے ہمیشہ گانے۔ تو گوشے گنگنائیں کا ہمیشہ۔ ہمیشہ یہ دن بنائیں تا، ہاں۔ اور ایشی شاعر بھی میں واجہ سدیر بلوچ والد صاحب ہیں، ہاں۔ جو انی انتقال بیتا، اللہ جنت نصیب بکا۔ ہاں۔ تو یہ دن جن بنائیں تا واجہ سدیر بلوچ ہے۔ ہمیشہ اس کا نام ہے۔ وشیں شپے، وشیں شپے، ما واب تاں، وابا گشے آگاہ تاں۔ وشیں شپے جانی ما واب تاں، وابا گشے آگاہ تاں۔ باز وشی۔ وشی گانے۔ دن بھی وشی وشی بنیتا۔ دن ماشاءاللہ، بلوچی طرز دن۔ اور وشیں شپے، وشیں شپے، وشیں شپے جانی ما واب تاں، وابا گشے آگاہ تاں، وابا گشے جانی آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے جانی ما واب تاں، وابا گشے آگاہ تاں، وابا گشے جانی آگاہ تاں۔ چمو پچو بے سار تاں، چمو پچو جانی بے سار تاں۔ من جنتا، من جنتا جانی، من جنتا سیلائے تاں، وابا گشے آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے جانی ما واب تاں، وابا گشے آگاہ تاں، وابا گشے جانی آگاہ تاں۔ جنو سرا نیست من سارتاں، جنو سرا نیست جانی من سارتاں۔ پیرو فقیرا، پیرو فقیرا جانی، پیرو فقیرا ہمراہ تاں، وابا گشے آگاہ تاں۔ وشیں شپے، وشیں شپے ما واب تاں، وابا گشے آگاہ تاں، وابا گشے آگاہ تاں۔ کشتا منا لال رواں۔ سد و سما، سد و سما جانی، سد و سما بے ترانتاں، بابا گوشے آگاہ اتاں۔ وشیں شپے، وشیں شپے من واب اتاں، بابا گوشے آگاہ اتاں۔ بابا گوشے جانی آگاہ اتاں، بابا گوشے آگاہ اتاں۔ باز وش، وشی گانے تو جا مارا اودا رفیع صاحب لقب دات روح رفیع۔ ہاں۔ تو منا چے لقب دے بارے؟ ما ترا لقب کئے، ما ہچو اے قابل نہ کہ ترا لقب بدیاں۔ ہاں، ما اے گلے چاروکاں گوشگ لوٹاں، وتی گلے چاروکاں کہ اگاں واجہ شما لقب دئیگ لوٹے، گڑا مارا ضرور حال بدیتاں۔ واجہ تی ما باز باز گپے بیت نا، ہاں۔ کم سے کم یک یادگاری بھی، ہاں۔ تاریخی گپے بھی۔ چہ روح رفیع مزنیں گپے۔ ہاں۔ انی ما صاحب وتی نام بلوچستان ءَ وشنو، ما گوشتا روح بلوچستان، ہاں۔ یا فخر بلوچستان، ہاں۔ ہمے ڈول ءَ ما گپ جتا بیتا۔ ہاں۔ ہر کسی وتی یک وڑے آواز ہے نا۔ یعنی ما گڑا ترا گوشیں ترا چے لقب انی ما وتی لقب داتا واجہ فیض محمد صاحب ءَ۔ ہاں۔ ما گوشتا فخر بلوچستان بیتا۔ کہ واقعی فخر بلوچستان بیتا۔ باقی آواز ہستا، ماشاءاللہ، درو شر، بلے آیانی توکا آ خوبی، آ یعنی آ چیز نیست۔ باز باز واجہ تی دا منت واری، مئے مراگش وات ہلاس بیت، منت واری کہ تو مئے مراگش ساڑی بیت۔ ما باز وش بیتاں اور ما اشکنوکاں ہوں گوشاں اگر منی طرفا چہ کوئی خامی غلطی چیزی بیتا، منا ببخشت، ما منت وارا شمئے درستانی۔ منت واری تی باز۔ گلیں چاروکاں ادم پروگرام واد ہلاس بیت، انچو کہ واجہ ما گپ و تران کو، واجہ مارا گانا اشکنائیں، تما جو سوت شی وت جتگے تمی اشکنائیں تنتی۔ اور ہما مردمانی ما ملاقات بیتگی، ہمودے فلم اسٹار ہیں، یعنی کہ آئینا بھی بلوچانی گانا ای درو شہ پسند ءَ واجہ ما ملاقات کتگے اور واجہ باز گانا پسند کتگنتے۔ نی شما وتی فیڈ بیک مارا ضرور بدیتے کہ مروچی پروگرام شمارا چچو شر لگتا اور پہ ای میل I D شما اسکرین ءِ دیما ظاہر پہ گئے۔ نی منا وتی ہوسٹ مرجان عظیمہ بدے رضا، اللہ میاری۔